من نزاناں چونیں سنگتاں۔ انی کہ دور سنگت سمجھا نہیں آیاں۔ زاناں کہ مانی سیزن ہے، ما پستگاں، منی کار باز ہے۔ مردم زانگ لوٹی، نی ظاہر ہے کہ ما پستگاں، ما چون شمارا ٹیم دیا، شما فون سرا ہے، فون بجا نوک آیاں۔ اے واجہ رضوان ما بیا نو پیدا کہ وت نیایا حال نگراں کہ مئے سنگت زندگی ہے مرتا۔ السلام علیکم۔ وعلیکم سلام رضوان، تو جوڑ ئے؟ الحمدللہ، شکر۔ ڈڈ ئے؟ طبیعت وش ئے؟ برابر۔ تو اتکے سلامتی؟ بیا ادا نندے گپ تران کنے، شما فون سرا یک دو نیائے۔ آؤ بہ نندے دا۔ دیرے شما گار ئے وا۔ من بیا۔ کار بوتا مارا نا۔ بیا بیا نے۔ کار بوتا شمارا کجا کار؟ شما کجا کار ئے؟ کار ء ما کہ منی سیزن ء، منی رمضان ء، دل مھلوکانی گد دوچگی آں، ما کارا پستگاں، شما 5 منٹ کم سے کم کشے بیائے مئے چارگا کہ اے سنگت مرتا یا زندگیں۔ شما چونیں سنگت ء؟ فون بجاں بیا، فون بجاں، فون ء سرا شما، فون آؤ چست نہ کن یک دو۔ سنگتی ہمشی ء گوشاں، شما ء، شما کنگ ء۔ ما ہمشی اتکگاں، ما کایوں تو گپ کنے، ما نیایوں تو گپ کنے، ما چطور بکنیں؟ سنگتی ء واسطہ بازی چیزے کنگ لوٹی، شما کم سے کم یک مردمے ء برے حالا بگرے، آ دگراں سوچ ء، ہچو پون شمارا من جتا، شما مصیبتی پہ ذلتی تو اتکگے منی چارگا۔ آ یکے ہستے عبدالرؤف ء، آئی ء بجاں پون، بجاں پون، آؤں چارگا نہ، کارا شما نہ۔ شمے سنگتی ء چی پائدہ؟ سوچ شمے سنگتی ء۔ چی کنم شمے سنگتی ء؟ منی دل وش کہ من سنگت داشتا۔ منی دماغ خراب ہیں۔ پاد ء چہ ٹگل، نہ لوٹی شمے ڈگل سنگتی۔ دماغ وت خراب ہے، پاد ء چہ برو۔ پکا نہ برائیں۔ ہمیں گپے واسطے سنگتی لاس کو، شاری ما شتاں گڑا۔ شری دورہ ما شتاں۔ ترا اللہ سلامت بکا، تو منے یاد کنے۔ برو، برو، شمئے گے ڈولیں سنگتانی ضرورت نہیں منا۔ مرچی کے بعد دیما منا پیش مدار۔ برو دا چہ ٹگل۔ شرم شتاں گڑا۔ لالا ادا کارا ایں، تقریباً رضوان جان ء واقعہ سرپد نہ ایں، باہر روی حالے گرنی۔ یا لالا، تو ادا تو دن سرپد نہ ئے؟ ہاں بلال جان، چی بوتا زانا؟ تئی سنگت رضوان جان ء زی وفات کتا۔ چی گوشے کیا رضوان جان ء؟ اوف۔ چتو چون انو؟ انا لالا، زی وفات کتا۔ ما ادا اتکاں، وت حیران تو، تو ادا کارا ئے، تو زانا سرپد نہ ئے۔ انا، انا ما صحیح نہ۔ ما وت کرا پاد ء چہ برو۔ دورہ ما شتاں۔ ترا اللہ سلامت بکا، تو منے یاد کنے۔ لالا، او لالا، چی در تو اچ نہ گوشے؟ تو بلال جان سرپد نہ ئے۔ پیرگی روچ چی چی بوتا، ما ناراض کو، وتارا چی دور کو۔ چی کو؟ تو مارا یلہ دا۔ لالا مگرے، ہرچی اللہ ء منشا ایں، من گوں تئی دست ء ہچ نہ بی، ہر یکے راہ ہما ایں۔ مگرے لالا مگرے، اللہ ہیر کن۔ بلال جان۔ جی لالا۔ تو اے موبائل ء بزور۔ ایشی ء توکا رضوان جان ء فوٹو مان ء۔ ہما گانا ء بجاں، خدایا کت چونیں کارے، پلت چماں ہمدلے یارے۔ ہمے گانا ء فوٹو ء گوں اسٹیٹس ء سرا ایر کن۔ شر او لالا، من نوں بنانی گڑا جنی اسٹیٹس ء۔ بیا لالا، شما اسٹیٹس ء جا۔ جتا؟ او۔ بس شر۔ شرے گڑا بلال برے رویں، من تو پرسے سر رویں مودا۔ برے گڑا لالا رویں۔ ہاں، برے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ تو چون ئے، جوڑ ئے؟ بیا بنند۔ الحمدللہ، تو وش جوڑ ئے؟ شکر ئے، اللہ احسان ئے، شکر ئے۔ ہمائیں واقعہ بوتا، ما ترا ندیستا، مرچی منی دلا لوٹے کہ ما بیائیں تئی حالا بگریں۔ تو دلا مزن کن، اے گوں تئی کسانی ءِ سنگت بوتا و کسانی ءِ ہمراہی بوتا۔ مئے دستا نہ، ہرچی اللہ ءِ منشا ایں۔ صحیح گوشے رؤف جان، ما وتی دل داشتا، چون بکناں، ہرچی اللہ ءِ منظوری ایں۔ درا ہمیشی ایں، نوں ابو، اے وڑیں چیز مئے دستا نہ۔ بلے آ گپ صحیح ایں، بلے سوبی ما لوگا وتی واٹس اپ چارے، واٹس اپ ءِ توکا ما تئی اسٹیٹس دیست کہ فوٹو لگتگا گوں ہمراہ گانے ءَ۔ ارے، اے چیز صحیح نہ ایں، اے چیز سک غلط ایں۔ ما چاریں کہ واٹس اپ درا، فیس بک درا، ایشانی اسٹیٹس شما جتگاں، اے گانا، سے فوٹو ءِ سرا گانا جنگ، اے چیز سک غلط ایں۔ ما باید ہمیشی کہ کم سے کم آیانی فوٹو بدیں و فوٹو چیرا بلکھ کہ یا اللہ شے جنت نصیب کن، یا اللہ مئے سنگتا جنت نصیب کن۔ بس ہمیچو بلکھ و دعا بکن آئی واسطہ کہ آئی آسر وش با۔ ما ہمے چیزے دعا بلوٹیں۔ ما تریں دید واٹس اپا و فیس بکا اسٹیٹس فوٹو جنیں، گانا جنیں۔ اگاں کم سے کم فوٹو، کم سے کم فوٹو بدے۔ منی مطلب ہمیشی کم سے کم فوٹو بدے۔ اگاں گانا بلے اے چیز گانا سک غلط ایں۔ او ما گندی بعض اوقات کہ واٹس اپ اور فیس بک ءِ اسٹیٹس ءِ سرا تو بچار، اے فوٹوانی ہمراہ گانا شنگاں، اے چیز غلط ایں۔ آ بزگا وتی تیتا قبرا چم شری سرا بند نہ کتگاں، مارا بچار ما چونیں کار کنگا ایں۔ ما چون مکنیں، بایدیں ما کم سے کم یک فوٹوے بدیں و آئی چیرا بلکھیں کہ یا اللہ شے جنت نصیب کن، اور ما آئی واسطہ دعا بلوٹیں۔ آئی لوگ ءِ مردمانی واسطہ دعا بلوٹیں کہ یا اللہ شے لوگ ءِ مردمانی دلا صبر و تحمل بدے، صبر بدے۔ صحیح گوشے رؤف تو، اے واقعی شریں چیزے نہ اے، ما اے کنگا ایں۔ انشاءاللہ ما لوگا رواں، ما اے گانا ءَ فوٹو ءِ سرا چہ دور کنان ایں۔ اے چیز غلط اے نا، بایدیں ما آیانی واسطہ نپلے بوانیں، آیانی واسطہ دعائے بکنیں، آیانی قبر ءِ سرا برے دعائے بکنیں۔ آیانی واسطہ صدقہ بکنیں اور آیانی واسطہ قرآن بوانیں۔ بایدیں ما ہمے وڑ بکنیں، اگاں اے چیز مئے دستا مباں، بلے ما اے خرابیں کار، اے اسٹیٹس گانا ءِ جنگ، اے چیز مبی مئے گوما۔ بایدیں ما کوشش بکنیں کہ ما اے وڑ مکنیں۔ آؤ، تو صحیح گوشے، اے شریں چیزے نہ ایں۔ ہاں نا، بالکل۔ السلام علیکم سنگتاں، شما جوڑ ئے؟ اللہ شمارا جوڑ بکنا۔ شما مئے فلم چارے، او مئے فلم ءِ مول مراد ہمیش ایں، او شما چارتا او سمجھتا۔ باید اے چیز مبی۔ ما گندگا ایں مئے معاشرہ ءِ تہا ہر کسے کہ وفات کن، آئی ءِ فوٹو ءِ سرا گانا ایر کنگا۔ اے شریں چیزے نہ اے۔ واٹس اپ ءِ اسٹیٹس ءِ سرا، فیس بک ءِ اسٹیٹس ءِ سرا گانا ایر کنگا، اے شریں چیزے نہ اے۔ باید اے چیز مبی۔ تو بلال جان چی گوشے اے بارہ ءَ؟ بالکل واجہ درائے گپ صحیح ایں، بایدیں ما اے وڑ مکنیں، پرچکہ اگاں ما آئی فوٹو ءَ زوریں، گانا جنیں، فیس بک ءَ واٹس اپ اسٹیٹس ءَ دیں، آئی ءَ ہچ نہ بی، آئی نہ گناہ رسی نہ آئی ءَ ثواب رسی۔ شما الٹا وتارا گناہگار کنگا ئے۔ اگاں شما آئی ءِ شری ءَ لوٹے، آئی ءِ واسطہ یک دعائے بکنے، یک سورتے بوانے، آئی ءَ فائدہ بی، پرچکہ آئی ءَ شمے ہمے سورتے و دعاآنی ضرورت ایں، دگہ ہچ ضرورت نہیں شمے۔ الٹا شما وتارا گناہگار کنگا ئے۔ اور اے گپاں ما چہ وتارا چہ نہ جنگا ایں، ما باقاعدہ ملا جست کتگاں۔ ما جست کتگاں کہ اے چیز صحیح ایں یا غلط ایں، معاشرہ ءِ توکا ما نوں گندگا ایں، اے وڑ کنگا ایں۔ ما جست کتگ گڑا پدا مارا جواب دات کہ اے چیز بالکل غلط ایں۔ اے چیزا آئی ءَ گناہ نہ رسی، نہ آئی ءَ ثواب رسی، الٹا اے وتارا گناہگار کنگا ایں۔ سمجھتے؟ اے وڑ باقاعدہ نہ ایں، اے وڑ مکنے وا شتریں۔ اور اگر شمارا مئے شارٹ پسند بوت، دوست بوت، مارا کمنٹ بکنے اور لائک بکنے اور شیئر بکنے۔ وشی، اللہ میارے۔